السلام علیکم دوستو، اڄ پہلا ولاگ ساحل سندیلہ ولاگ دا ہیڈ تونسہ۔ ساݙے نال دوست ہن زہیب اقبال، جنرل سیکرٹری اڄوک ادبی فورم، سینئر نائب صدر کلیم یزدانی صاحب ہوریں۔ اور ہیڈ تونسہ دا وزٹ کرویندے ہیں۔ ادا یزدانی کوں میں فجروکا آہدا کھڑاں، دل نہیں پیا ٻدھدا، میں گھوڑی تے چڑھ، گھوڑی تے وی نہیں پیا چڑھدا، میں کہ ٻیڑے تے چڑھ، مرݨا مرے، نکے نکے ٻال ہن۔ یزدانی صرف دل نہیں پیا ٻدھدا۔ باقی اے تساں ݙیکھو نظارہ اپݨا دریائے سندھ تے کرو۔ ساݙے ایں یوٹیوب چینل ساحل سندیلہ ولاگ کوں سبسکرائب وی کریسو تے دوستاں کنے وی سبسکرائب کرویسو۔ اساں ہیڈ تونسہ دریائے سندھ۔ ݙیکھاں عوام اپݨا نظارہ کریندی ودی ہے۔ گݙو گݙو تے ٻیڑا چل ڳئے دریا دے وچ۔ دوست چکر شکر لیندے پن اپݨا۔ شاعری سݨ۔ پہلا ولاگ ہے، غلطیاں کوتاہیاں ہوسن، لیکن سامݨے ہیڈ تونسہ بیراج دی پل ہے۔ اے دریا دیاں لہراں تے موجاں تے۔ اے تھیا ناراض ودے یزدانی صاحب۔ پتہ ہے میکوں لوڑھݨ آیا اس نے۔ دوستو، پسند کریسو تے ایں ٹائم اجازت گھندے پئے۔ اللہ حافظ، زندگی چ وت ملاقات باقی۔ دوستو ولا اے ݙیکھاں ہیڈ تونسہ ریورائن ہوٹل، ساݙے نال کلیم اللہ یزدانی صاحب پورے عرصے تک رہے ہیں۔ سینئر نائب صدر اڄوک ادبی فورم، زہیب اقبال صاحب جنرل سیکرٹری اڄوک ادبی فورم۔ ہݨ کلیم اللہ یزدانی وی چڑھے پئے گھوڑے دے اتے، ݙٹھے وے۔ اے جیڑھا اے گھوڑا کھڑے پیا، جے اگر دل ٻدھے تاں اینکوں سواری کرویندے ہیں۔ یزدانی صاحب، دل ٻدھے ہو؟ نہ سئیں۔ ادا اے گھوڑے تے یزدانی صاحب کوں آکھے، لیکن یزدانی صاحب نہیں چڑھدا پیا۔ ہݨ تہاکوں دریا دا نظارہ کرویندے پئے۔ اے کشتی کھڑی ہے سہی۔ اے ہیڈ تونسہ بیراج کشتی دے اتے۔ اے دریائے سندھ ہے۔ یزدانی صاحب، ٻیڑے تے چڑھدے ہو؟ ہیں؟ چنڳا تاں ہے۔ زہیب خان، کشتی تے موڈ ہے؟ کشتی تے موڈ ہے؟ یار، دل نہیں ٻدھے پئے، نہ زہیب دل ٻدھا پئے، نہ یزدانی صاحب دل ٻدھا پئے۔ اچھا، آؤ، پچھے پورے پلوں پاݨی دو۔ بلو، ݙیکھی تاں۔